عزيزم كشرم بايو تويوش تريو سري بيتما عزيان فراموش تريو توب تريو پروردگارس مرزولار مني مكر الشكارس ركوات سنتج محكمة سكت فتور بدعتج إيمان دسوهت خدا يسنش من جو إمداد ياري جبرسنش من ذلت خيري بريو قرآن مريو بردين حسرت بريو توحيد ترابي وجعلت وليو مطلب من سري خدايس ميو هردم مدد يري خدايس سپن پزدین رسم و سوت بدنام کریو روشن بار جا شمعی سلام کریو پزدین من پزس چو رحمان اپز درویو چو پزس سوت شیطان سو سختی تاسون مشکل کشاسون ہمیشہ آسون حاجت رواسون ستراون رود نابود اسکران بود سپن سوری تسنگی حکم موجود محمد مصطفیٰ اسکن تمیسوز مسلمان سوی تسند فرمان ينبوس